بکن، مئے بارڈر ءَ پچ بکن، مئے حق ءَ مارا بدن، مارا حقوق ءَ بدن۔ بلکہ مکرانی بلوچستان سجی کسانیں کسانیں نوجوان 14 سالی بچکاں چو برباداں۔ شنی مات منی سرا وائس کناں، یک گوارے منی ہمودیں، مرد برباد، چوک برباد۔ ہاں، شما کہ نہ کنت، تے سرکار تی دست نہ بی، یل دے ملک ءَ برا۔ وت وتی ملک ءَ سنبھالے، وتی ملک ءَ زر حقوق ءَ داشت کت نہ کنے، ما دارنے، مئے واسطہ تو چے زام جنگ ءَ؟ داشت آ جانے لونڈو مئے اذیت کنگ ءِ واسطہ، بزگ کنگ ءِ واسطہ، ما وتی ملک ءَ وتی کار ءَ درست ءَ واسطہ سنبھالے، مارا سرکار کار دئیگے، سرکار مئے لوگ ءَ زر رسینگے، سرکار مئے واسطہ ہچ زام نہ جنگے۔ برو مولانا اتکا مودا، ادا صرف مئے ماتیں گوہاراں جو نشتگاں۔ مئے شمئے وتی مات گوہاراں، مئے وتی چکاں۔ حق حاکمیت بلوچ بی، بلوچ حقوق غصب کنگ نبا۔ انشاءاللہ تعالی شمئے اے قربانیارا، شمئے اے پرعزمیارا، شمئے مرچی اتفاقارا، شمئے مرچی اتحادارا من داد پیش کناں، شمارا سر کناں۔